навбатии озмунии Тоҷикистон хонаи умеди мо дар ҳамкорӣ бо мақомоти иҷроии маҳаллии ҳокимияти давлатии шаҳри Панҷакент аз ҳудуди ҷамоати деҳоти Хурмӣ, деҳаҳои Ваҳдат, Ҳавзак, Чӯбот ва Чангал тақдиматон мешавад. мо дар идомаи сафари хеш ба ҷамоати деҳоти Хурмӣ ҷиҳати таҳия намудани барномаи озмунии Тоҷикистон хонаи умеди мо бахшида ба 30-мин солгарди истиқлоли ҷумҳурии Тоҷикистон аз деҳаи Ваҳдат дида намудем. мардуми сарбаланди деҳаи Ваҳдати ҷамоати деҳоти Хурмӣ низ дар қатори дигар сокинони ҷумҳурии Тоҷикистон бо шукргузорӣ аз сулҳусубот ва ваҳдати комил дар фазои тинҷу осуда зиндагӣ намуданд. баҳри расидан ба ҳадафу мақсадҳояшон дар зиндагӣ ҳамарӯза талошу заҳмат мекашанд. мо зимни боздиди хеш аз ин деҳа нахуст аз муассисаи миёнаи таълимии рақами 97 ин деҳа дида намудем. дар ин боргоҳи илму маърифат ба мо иттилоъ доданд ки дар ин муассиса 338 нафар хонанда дар ду баст таҳсил дошта, ба онҳо 38 нафар омӯзгорони соҳибтахассус таълиму тарбият медиҳанд. ин муассиса дорои 11 синфхона, китобхона ва як кабинети фаннӣ мебошад. доир ба бурду бохти фаъолияти ин муассиса бо яке аз омӯзгорон суҳбате анҷом додем. من آموزگار فن بیولوژی مؤسسه تحصیلات میانه عمومی رقم 97 شهر پنجکن جمعه و خورشیده سابق دیرکتور مؤسسه می باشم. فعالیت مؤسسه ما از سال 2010 بر راه مانده شده است. در مدت همین 10-11 سال فعالیت مؤسسه در مؤسسه و استقبال 30 سالگی استقلالیت جمهوری تاجیکستان 4 صنفخانه علاوگی ساخته به استفاده داده شد. در آزمون‌ها در المپیادهای شهری منطقوی ولایتی خوانندگان ما اشتراک فعالانه دارند و عین حال همین سال یک خواننده صنف 11 ایشانقلب آرتیق در آزمون تکنیکان جوان در ولایت جوی دوم را سزاوار گردید. الحال نقص و میز کرسی های میرسد، سینخانه های میرسد. در آینده با نقشه به هست که خواننده ها روز به روز شماره خواننده ها زیاد شده استاده، سینخانه ها نمیرسد. آینده در مؤسسه امروز 13 سینخانه هست و در آن خوانندگان تحصیل می نمایند و شماره خواننده ها امروز 338 نفر را تشکیل می دهد که باز امسال اگر خوانندگان زیاد بیاین اگر علاقه جای نشست برای ویها کم. ساحه معارف که ساحه کلیدی می باشد. در ساحه معارف پیشروی ها خیلی زیاد شده ایستاده است. امروز ها خوانندگان با تعلیم صلاحیت ناکی خوانده ایستادند و زبان های خارجی، زبان روسی، انگلیسی درست برای مانده شده است. ساحه همه فن‌های تکنولوژی کامپیوتری امروزها درست برای مانده شده است و خواننده ها امروزها نسبت سالهای پیشینه فهمیششان، دانششان بالا رفته ایستاده است که این هم پیشروی ساحه معارف نشان می‌دهد. ساحه معارف که یکی از ساحه‌های پیشرفت ساحه‌های خلق در جمهوری به حساب می‌رود. در ساحه معارف پیشوای ملت اساسگزار صلح و وحدت ملی محترم امام علی رحمان توجه خاصه کرده ایستادند و امروزها به آموزگاران نیز همین توجه پرزیدنت کشور خیلی زیاد است که سال به سال معاش آموزگاران بلند برداشته ایستادند و شرایط های خوب در مکتب ها فراهم آورده شده ایستاده است که این هم با دستگیری و با سپارش و با دستگیری های پیشوای ملت که البته ما آموزگاران به ساحه معارف امروزها دقت می‌دهیم و در اطراف همین غمخواری های به اندازه پیشوای ملت ما سرجم می‌شویم. آن سپارش دستورهایی که از طرف وزارت معارف و علم جمهوری تاجیکستان شعبه معارف ریاست معارف ولایت سوخت داده می‌شود ما یکدلانه اجرا می‌کنیم. به قانون حقیقت می‌سرایم تا زبان دارم، به ضد دشمنانش می‌برایم
تا که جان دارم وطن دارد چنین قانون که با وی فخرها کرده همه گوید قانون یگانه در جهان دارد. جشن استقلال دارد کشوری زیبای ما، نور پاشد آفتابی بخت بر مأوای ما. بشکفد این سرزمین مانند باغ و بستان، جشن استقلال جمهوری مبارک دوستان. تاجیکستان مشعلی تابنده بر عالم شود، افتخاری پیر و برنا جنتی آدم شود. بعد از این هرگز نبیند این دیاری دلربا، بادهای سرد و طوفانی کثیف جنگ را. барои сазовор пешвоз гирифтан аз 30-мин солгарди истиқлоли ҷумҳурии тоҷикистон дар ин деҳа корҳои ободониву бунёдкорӣ бо маром ба роҳ монда шудааст. яке аз соҳибкорони ин деҳа дусматов шерзод ҷиҳати саҳми босазо гузоштан баҳри ободиву рушди диёри хеш мағозаеро сохта пурра ба истифода додааст ки аз хизматрасониҳои он ҳамарӯза сокинони ин деҳа ва берун аз он истифода мекунанд. дар ин мағоза молу маҳсулотҳои гуногун бо сатҳу сифати баланд ва нархҳои арзон баҳри сокинон ба фурӯш гузошта шудааст. ҳамчунин ин соҳибкори ватандӯстдор бо мақсади хизмати хуб расонидан ба сокинони деҳа ва берун аз он алалхусус роҳгузарон ошхонае бунёд кардааст ки дар ин ҷо 90% корҳо ба итмом расида нақша дорад то 30-мин солгарди истиқлоли ҷумҳурии тоҷикистон ин иншооти ҷашниро пурра бо сатҳу сифати баланди хизмат расонӣ ба истифода диҳад. баъд аз бозиди хеш мо аз деҳаи ваҳдати ҷамоати деҳоти хурмӣ ба деҳаи чӯботи ин ҷамоат омадем. зимни бозидамон аз ин деҳа чун ҳар вақта нахуст аз муассисаи миёнаи таълимии рақами 79 ин деҳа дидан намудем. дар ҷараёни бозидамон ба мо иттилоъ доданд ки дар муассисаи мазкур 251 нафар хонанда дар ду баст таҳсил намуда ба онҳо 24 нафар омӯзгорони варзида таълим медиҳанд. муассисаи мазкур дорои 13 синфхона ва як кабинети фанниву ҳамзамон китобхона буда барои боз ҳам беҳтар кардани сатҳи таълиму тарбия сохтмони 4 синфхонаи иловагӣ ба итмом расида. танҳо корҳои таъмирии дохили ин синфхонаҳо боқӣ мондааст ки то соли нави хониши 2021-2022 пурра ба итмом расида дар арафаи 30-мин солгарди истиқлоли ҷумҳурии тоҷикистон ба фаъолият шурӯъ менамояд. تا جهان بود از سری آدم فراز کس نبود از راه دانش بینیاز مردمان بیخرد اندر هر زمان راه دانش را به هر گونه زمان گرد کردند و گرامی داشتند تا بسنگ اندر همه بینگاشتند دانش اندر دل چراغ روشن است و از همه بگردنی تو جوشن است. ҳамзамон сарвар ва омӯзгорони ин муассиса бо мақсади самаранок истифода бурдан аз ҳар як ваҷаб замини бекорхобида дар саҳни ин муассиса дар 5 ҳисса замин кишти картошка гузарониданд ки нашъунамои хуб дораду омӯзгорон ҳам интизори аз он гирифтани ҳосили хуб ҳастанд. чӣ тавре мо шумо хуб медонем соли 2019-2021 аз тарафи президенти кишвар муҳтарам эмомалӣ раҳмон соли рушди деҳот сайёҳӣ ва ҳунарҳои мардумӣ эълон гардида буд. баъд аз эъломияи мазкур сокинони маҳаллаҳо шаҳракҳо ҷамоатҳо ва деҳотҳои тоҷикистон барои ободии диёри хеш боз ҳам заҳмати бештар кашида истодаанд. аз ҷумла сокинони ватандӯстдори ин деҳа барои обод намудани диёри хеш сартарошхона ва майдончаи футболро сохта ба истифода доданд. ҳамчунин мо дар ҷараёни ин сафари хеш ба деҳаи ҳавзаки ҷамоати деҳоти хурмӣ низ ташриф овардем то бифаҳмем ки сокинони ин деҳа бо чӣ кору боре машғул ҳастанду барои сазовор пешвоз гирифтани ҷашни 30-мин солгарди истиқлоли кишвари азизамон ба чӣ дастовардҳое ноил гардиданд. зимни ташрифамон ба ин деҳа мо бо як нафар соҳибкор рӯбарӯ шудем ки саргарми бунёди иншооти ҷашнӣ буд. мо аз ӯ пурсидем ки дар бораи иншооти бунёд карда истодааш каме маълумот диҳад. ман мусои мусаҷон ман деҳаи ҳавзак сохибкораш. шумо ҳозир инҷа чӣ сохт ҳостед ин деҳаба? барои халқ ай ҳисоби худам медпункт. хонаи саломатӣ. хонаи саломатӣ. ин хонаи саломатӣ ки шумо месозед аз чанд кабинет иборат, аз чанд ҳуҷра? аз 4 кабинет иборат. аз 4 ҳуҷра. хоб ҳозир чанд фоиз корро тамом шудагӣ инҷа ба? ҳозир гиред 50% да. 50% дига мондагӣ. кай ба нақша доред истифода битед? худо хоҳад насиб кара бошад 30 солагӣ ба.
این سالگی با توفه میکنید مردم ها. چقدر مبلغ صرف کردید همین سر تا حالیا؟ اون پریمیر نه گیده تا 50-60 هزار برفت. حاضر رفت. با چقدر دیگه مبلغ میره تخمین؟ با 50-60 هزار میره. تا بود شده نه. شما فقط همین بینه ساخته میتید تعمیر کرده تمام یا تجهیزات هم میبرید تجهیزات های ضروری؟ ضروری وای میکنیم ده. همه شرایط هست؟ شرایط وای کرده. همین مقصد از ساختن همین مرکز در چیست؟ برای چی شما یعنی که خواستید که مرکز سلامتی سازی؟ خانه سلامتی سازی؟ برای ثواب ده. ثواب؟ برای خلق. برای خلق. اکنون خشلوبا نیست. مردم هم دستگیری که راست میشونه؟ میکنن دستگیری میکنن. ҳамчунин ин соҳибкори варзида барои таъмин намудани аҳолӣ бо оби нӯшокиву полезӣ чоҳи амудиеро кофта барои истифодабарӣ омода кардааст. ӯ нақша дорад дар ояндаи наздик хати оби нӯшокиро барои дастрасии мардум бо оби тоза ба пуррагӣ сохта ба истифода диҳад. мана ҳозир мо шумо дар назди чоҳи об истодем. ин чоҳе ки шумо кофтед чанд метр? 22 метр борад. 22 метр борад. برای کوفتن همین چوب چند سوم مبلغ صرف کردید؟ 2000 کوفتن با کالسو ریختم 44 تا 44 کالسو انداختید. 28 خالتاسی میدره. با ویا پارتن با 500 سوم. هم گفت 10000 رفت. 10000 رفت. 10000 رفت. این آبی که حاضر اینجا میبرد. شما آینده کجا با برای مکتب میگیره یک توچکه و اگر همسایه میگیره مردم هم میتونن مردم میتونن این چقدر آدم آب که تامین کنه میتونن این گیده تا 10 کس 11 کس وای میکنه 10-11 خورجگی خوش نمیشه آب که تامین میکنه خوش نمیشه صد خوش شده این من این جایی که من شما هستیم اینجا هم و شما ببین زمین شما می زمین ما اینجا چیکار کردین شما آینده اینجا چی بنیاد میکنید خدا خواه اینجا آباد میکنیم همین سال وای 300-500 وای میکنیم خدا اینا همش نقشه به گرفتگی خدا خواهد آینده میشه حاضر اینا زوال میکنه نشاء الله میتونکته اینجا تنها خانه سلامتی میشد یا اگه انشاءات دیگر هم میشد انشاءات دیگر هم میشه چی میشد اینجا دوزندگی سخت دوزندگی میکنیم نه تاگش سخت دوزندگی یک ماشینه دوی ماشینه 100 کوادرات متر یک آشیانه یک 200 متر کوادراتی میشد 200 این هر جاش 200 گیت میشه اگر اینجا سخت دوزندگی کنه شما چند ماشین آوردنی یعنی دستگاه دوزندگی چند تا خریداری کردنی گیت تا 40-50 تا 40-50 نفر صاحب جای کار میشد صاحب کار میشد زنان خانه حساب زنان خانه‌شی خانه آینده با چی نقشه ها داره آینده همین آباد میکنیم غیر از این کار شما با چیکار کردی مشغول حاضر دانم من همین استروکا کردی خاص استروکا وقتی خودگی رو چیکار میکنید مثلا از طرف فصل سرما ترما وقتی هوا خنک شود چیکار میکنید مال هلند داره مال دارم زمین داره زمین همین ده شغل میکنه چند سوت زمین داره آبشی 28 میام 25 سوت زمین است 25-6 زمین داره همش رو شغل کش میکنه کدام نمودی برنج نکوس مرجان ریگا میخه دیوزره نیست شما چند نفر همین کارهایی که شما کارید کارهای آبادکاری که شما کارید چند نفر همین به سهم داره یا خودی شما نه من 2 اکا دارم و یا راسیه ده اویا اصلا من پاتش کرده اویا کارا سر کرد اونو از روسیه مولا شما اینجا راهبری کرده کارو پیش بردید همین جوانای همسین سال خودتون نفرایی که مثال امکانیتی ساختن یک انشاءات دارن شما چی مصلحت دادن هستید مال سوزال ثوابم در کار برای آبادی وطن فلا یگون گاز خوات خودش به نمیبره همین 30 سال استقلالیت با شما دههاتون چه تغییرات شد همین دهها با منم میتونم که شد 30 سالگی با سختی دوزندگی میشد خدا خواهد این طرفویا مغازین میشد یعنی جایی که من شما هستیم اینجا یک انشاءات آباد میشد آباد میشد
این تقریبا کی به نقشه بگرفته این کار خوزی اینا سنشالا اینا ازدواج کنه این 30 سالگی استفاده می‌کنی استفاده ویژه خدا خواهد 100% وای میکنی پورا استفاده می‌کنی بعد اینجا سال می‌کنی سال بعد اینجا سال آینده اینجا وای میکنی. بعد از آشنا شدن با فعالیت کاری صاحبکاری وطندوستار با مؤسسه میانه تعلیمی رقمی 102 این دهه آمدیم تا بفهمیم که سطح تعلیم و تربیت در اینجا چگونه است. باید تذکر دهیم که در مؤسسه مذکور 270 نفر خواننده در دو بست تحصیل نموده، 24 نفر آموزگاران برای تعلیم و تربیت خوانندگان فعالیت دارند. همزمان رهبریت و اهل آموزگاران این مؤسسه برای بهتر نمودن شرایط تحصیل در این مؤسسه 4 صنفخانه علاوگی را ساخته به استفاده دادند. این بعد ما می رویم به دهه چنگل جماعت دهاتی خرمی. ساکنان دهه چنگل نیز با شکرگزاری از صلح و ثبات و وحدت کامل کشور عزیزمان زندگی آرام و آسوده داشته برای پیشرفت و گلگلشکوفایی تاجیکستان عزیز از جمله دیار خویش پیوسته کارهای سازندگی و بنیادکاری را به راه ماندند. در دهه چنگل جماعت دهاتی خرمی بنگاه طبی فعالیت دارد که کارمندان آن پیوسته به ساکنان نیازمند این دهه یاری اولیه‌ای طبی می‌رسانند. باید قید نماییم که بنگاه مذکور با دستگیری مردم طبق حشر ساخته به استفاده داده شده است که دارای 3 حجره می باشد. من فیض‌الله ولی مرزاییویچ مدیر بنگاه طبی دهه چنگل به کار میکنم. 7 سال بزرگ 3 تا کارگر داریم. از 8 تا 4 روز کار میکنیم. ما 950 اهالی و خدمت میکنیم. این بنگاه طبی شما کی ساخته شدگی؟ اینا 2 سال پس ساخته بودم. 2 سال پیش ها؟ پیش از جانب کی ساختگی آن صاحب کار؟ نه حشر کت ساختیم با همین راهبری کاتسم دستگیری کردن. خدا هست آینده با یکم وای اینجا با یک تا حجره یکم 11 دادم با اینجا حجره طور کردن در کارو و اسباب کنه. اسبابای ضروری ها؟ تجهیزات ضروری آوردن در کار. همچنین در دهه چنگل مؤسسه میانه تعلیمی رقمی 99 فعالیت دارد که در آن 196 نفر خواننده در 2 بست تحصیل می کنند و به آنها 19 نفر آموزگاران تعلیم و تربیت می دهند. ضمن بازدیدمان از این مؤسسه به ما اطلاع دادند که این مؤسسه دارای 6 صنفخانه و کتابخانه می باشد. مکتب ما مؤسسه تحصیلات معیاری رقم 99 دهه چنگل جماعت خرمی 1970 سال ساخته شده و 72 سال کار با فرامده. من 50 سال است که همه فعالیت میکنم. پیش مکتب از 8 سالگی 2 بود، بعد اساس 2 شد. حاضر من 3 سال است که مکتب میانه شد. در مکتب 2 بعد تعلیم صورت میگیرد. 19 نفر آموزگاران کار فعالیت میبرد. 7 معلومات عالی دار خوانندگان سال به سال زیاد شد. حاضر گوشن صنف 10-14 نفر بچه هاند، صنف 1-3-4 25 تا کم میاده. لیکن ما حرکت کردیم که همه معمای خودمان را اساسا خودمان حل کنیم. اشتراک طلبه هاتون آزمونا به چه خیلی؟ اشتراک کرده است از نویسای نزدیک و افراغ سفیدانه کتاب است و به اشتراک داشتن. بعد رسام آزمون به اشتراک داشتن. حاضر همین مرتبه سر تعمیر کنیم و سال خانشین رو به تیاری دیم در کار تا ماه آگوسته بینای مکتب رو با تعمیر میکنیم. همه ما میدونیم که سال بساز حکومت دولت جمهوری تاجیکستان شخصا پرزیدنت جمهوری تاجیکستان با مکتب اهمیت کلان داده است. ما هم این حرکت میکنیم که مکتب آباد کنیم و تعلیم و تربیت رو برای
бинандагони азиз, мо то ҷое тавонистем шуморо бо силсила барномаҳои озмунии тоҷикистон хонаи умеди мо аз ҳудуди ҷамоати деҳоти хурмӣ бо рафти зисту зиндагӣ ва кору фаъолияти мардуми сарбаланди ин ҷамоат ошно сохта, ҳамчунин аз бурду бохташон дар 30 соли истиқлолияти тоҷикистон огаҳатон созем. ин буд барномаи навбатии озмунии тоҷикистон хонаи умеди мо аз ҳудуди ҷамоати деҳоти хурмӣ.